السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر شين اٺاويهون واهه ڪنهن خوب چيو آهي سوچڻ خيال ڪرڻ غور ڪرڻ تدبر ڪرڻ سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ، اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ. ڪنهن ننڍڙي پکيء جو ٽپ ڏئي اڏامڻ، ڪنهن ننڍڙي پکيء جو ٽپ ڏئي اڏامڻ، ڪنهن جانور جو ڦونگارو هڻڻ، ڦونگارڻ. واهه ڪنهن خوب چيو آ، سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ. اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ. مينهن ڍڳي ٻڪريء جو کائي پي ڍؤ ڪري. مينهن ڍڳي ٻڪري جو کائي پي ڍؤ ڪري، جانور، حيوان اوڳرائي ڏيڻ، اوڳر ورائڻ. واهه ڪنهن خوب چيو آ، سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ. اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ. چوندا آهن، ٻڪريء کي کارائي، پياري، ڍؤ ڪرائي، شينهن جو منهن ڏيکارڻ. چوندا آهن، ٻڪريء کي کارائي، پياري، ڍؤ ڪرائي، شينهن جو منهن ڏيکارڻ ته خوف ۾، ڊپ ۾، هيسجي ويندي، ڪمزور ٿيڻ، ضعيف ٿيڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ، اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ. ڪهڙو ڦل پائڻ، فائدو حاصل ڪرڻ. ڪهڙو ڦل پائڻ، فائدو حاصل ڪرڻ، خوشيء ۾ ڀرجڻ، خوف ڊپ جو هئڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ، اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ، وڍڻ، ويجهڻ، سکيو ٿيڻ، آسودا، وڍڻ، ويجهڻ، سکيو ٿيڻ، آسودا، فتحياب ٿيڻ، ڪامياب ٿيڻ، سرسبز ٿيڻ. واهه ڪنهن خوب چيو آهي، سوچڻ، خيال ڪرڻ، غور ڪرڻ، تدبر ڪرڻ، اونائتو، فڪرمند، فڪر ڪرڻ، ويچار ڪرڻ.